اتارا ڇا تي پريشان آهين ڇا آهي خير ته آهي. يار انهي صحافي نصرالله گڏاڻي مان اڙجي ويا آهيون. جهڙي مهل ئي فيس بڪ کولون ٿا ڇڙو اسان جي خلاف پوسٽان پيون آهن. ڇڙو اسان جي خلاف پوسٽان پيون آهن. خبر نه پئي ٿي ته ڪهڙي پاڻي ۾ ڳرندو. نه ڪو پئسن جي لالچ ۾ اچي ٿو نه ڪا ٻي لالچ ۾ اچي ٿو. اڄ مان ئي موڪليانس ماڻهو ٽنگي اچن استاد پوء اڄ ان سان روبرو اڄ ان سان جيڪو حساب ڪتاب ٿيڻو هوندو نه ته هتي روبرو حساب ڪتاب ان سان ڪنداسين. ڏاڍو پريشان ڪري ڇڏيو اٿائين. ڀوتار، وٺي آيو آهيان سچار صحافي کي جيڪو توهان جي خلاف پوسٽان هلائي پيو. اڙي تون ئي سچار صحافي نصرالله گڏاڻي آهين، تون ئي آهين سچار جيڪو اسان جي خلاف پوسٽون لکندو ٿو وتين، اسان جي خلاف خبرون هلائيندو ٿو وتين، آخر اسان تنهنجو ڇا بگاڙيو آهي؟ آخر تون ڪهڙي پاڻي ۾ ڳرندين؟ ڀوتار، مان هر ان غلط ڪم جي خلاف لکندس، ڳالهائيندس جيڪو غلط ڪم هوندو ۽ توهان جا ڪيئي ناجائز ۽ ڪاروبار جيڪي ناجائز هلن ٿا پيا ۽ مان انهن جي خلاف لکيو آهي ۽ لکندو رهندس. اڙي ڪهڙا اسان جا ڪم ناجائز ڪم هلن ٿا؟ اسان کي واضح ڪري ٻڌاء، هي پوري دنيا ۾ جيڪو غلط ڪم هلي ٿو اتي تنهنجي نظر نٿي پئي، ڇڙو اچي ڀوتار، وڏيرا، سردار توکي نظرين ٿا. هر اهو ڪڌو ڪم ۽ ڪاروبار توهان وڏيرن جو آ، جوا، آڪڙا پرچي، فحاشي جا اڏا، هر ٻه نمبر ڪم توهان ڪيو ٿا وڏيرا ۽ مان جڏهن کان وٺي هي قلم هٿ ۾ کنئي هئي ته مان اهو عهد ڪيو هيم ته هميشه حق ۽ سچ لکندس ۽ مظلومن جي ڍال بڻجندس ۽ تو جهڙن ظالم، جابر وڏيرن جي خلاف لکندو رهندس. اڙي نصرالله گڏاڻي تنهنجي ايتري همت جو منهنجي اوطاق ۾ بيهي اسان کي ظالم ٿو چئين. توکي شايد لڳي ٿو پنهنجي حياتي پياري ناهي. اڙي پاڻ تي احساس نه ٿو اچي ته هني مسڪينن تي پنهنجي معصوم ٻچڙن تي احساس ڪر بي موت ماريو ويندين. ڊڄ، ڊڄ پنهنجي موت کان ڊڄ ۽ ننڍڙي ٻارن کي ڏس. ناهي پرواهه مون کي پنهنجي جان جي، نه ئي تنهنجي موت مار ڌمڪين کان ڊڄان ٿو. مون جڏهن هي قلم هٿ ۾ کنئي ته ان ۾ سچ جي سياهي وڌي هيم ۽ اهو عهد ڪيو هيم ته هميشه حق ۽ سچ لکندس. تون ڇا ٿو سمجهين ته مان تنهنجا راز لڪايان؟ نه! ڪڏهن به نه! نه ڪڏهن ائين ٿيو آ، نه ڪڏهن ائين ٿيندو. تاريخ گواهه آهي ته مون جهڙن ڪيئي حق ۽ سچ لکندڙ صحافين پنهنجا سر قربان ڪري ڇڏيا ۽ تو جهڙي ظالم وڏيرن جي اڳيان ڪڏهن به نه جهڪيا. اڙي تنهنجا سڄا صحافي مون وٽ هتي پلندا آهن اچي مون وٽ پنهنجو حصو وٺي ويندا آهن آخر تنهنجي مٿي ۾ بوسو ڪهڙو آ نصرالله گڏاڻي. نه ڀوتار نه، مان انهن ويڪائو صحافين مان ناهيان. تون ڇا ٿو سمجهين ته تون هڪ نصرالله کي قتل ڪندين، شهيد ڪندين ته صحافت ختم ٿي ويندي؟ نه! ڪيئي نصرالله پيدا ٿيندا، هر گهر مان نصرالله پيدا ٿيندا. توکي لڳي ٿو پنهنجي حياتي پياري ناهي. اڙي وٺوس! وٺوس ان کي ڇڏوس. ڇڏوس. اها آهي نه تنهنجي هن قلم جي طاقت. اسان ڀوتارن جي اڳون ڪجهه به نه ٿي. اڃا به ٽائيم ٿي سمجهي وڃ. هي هي معصومن کي روئائين ٿو. پنهنجي پاڻ تي اگر توکي نه ٿو اچي نه احساس ته هنن جو احساس ڪر. اڙي هنن تي رحم ڪر هنن تي رحم ڪر. سمجهي وڃ. تون ڇا سمجهين ٿو ته تون هن ٻه ٽن ماڻهن کي گهرائي ڪري تون مون کي ڌمڪائيندين ۽ هي منهنجي قلم جو لکڻ مان بند ڪري ڇڏيندم؟ ڪڏهن به نه ڀوتار، ڪڏهن به نه ڀوتار، ماء ڦٽ، ماء ڦٽ ڀٿا. نصرالله جي مٿي ۾ هوا آئي ٿي ڀوتار. نصرالله گڏاڻي. خراب اٿس هن جو دماغ خراب آ. اڄ توکي نصرالله گڏاڻي انهن معصومن جي ڪري ڇڏي ڏيائين ٿو. بهرحال ڀلو نه ٿو ڪرين. وري به ٽائيم ٿي سڌري وڃ. سڌري وڃ اسان ڀوتارن جي وڏيرن جي سردارن جي خلاف لکڻ ڇڏي ڏي. ڀلو ٿي پنهنجي لاء به ۽ معصومن جي لاء به. اڙي نصرالله اڄ انهي معصومن جي ڪري تنهنجي زندگي بخش ڪرين ٿو اڃان به ٽائيم ٿي سڌري وڃ چوانء ٿو سڌري وڃ سڌري وڃ سڌري وڃ. تون ڇا ٿو سمجهين ته تون هي ٻه ٽي ماڻهو موڪلي ڪري مان کي هتي ڪٽرائي ڪري تون مان کي ڊڄائي سگهندين؟ ڪڏهن به نه. مان جيڪو قلم کنيم لکڻ شروع ڪيم ۽ هميشه لکندو رهندس. مان توکان ڊڄڻ وارو ناهيان ۽ هميشه مان اهو چوندو رهندس ته ڀوتار مائي ڦٽ، ڀوتار مائي ڦٽ. اڙي هن کي ڪڍو منهنجي بنگلي کان، ڪڍوس منهنجي بنگلي کان، منهنجي رت خراب ڪري ٿو، ڪڍوس منهنجي بنگلي کان. ڀوتار ڳالهه ٻڌ، ان جو مٿو تمام خراب ٿي ويو اٿئي، ان کي ختم ڪرائي ڇڏ. لکڻ ڪو مڙدو هونء ئي ڪونه. توهان اجازت ڏيو ته رب جي راهه ۾ روانو ڪيوس. منهنجي ڳالهه ٻڌو، هن سان اهڙي تعدي ڪرو جو هن جي خبر به نه پئي ته ڪاڏهون آيو هيو ۽ نصرالله گڏاڻي ڪاڏي ويو هليو. اچو. سمجهي ويا وي؟ هن جو قصو تمام ڪرو. صحيح. پرواهه نه ڪر منهنجا قصو تمام ڪروس بس منهنجي رت خراب ڪري ڇڏي اٿئي. اڙجي ويا آهيون انهي نصرالله گڏاڻي مان. نصرالله گڏاڻي نه ڪنهن پاڻي ۾ ڳري ٿو نه ڪنهن ۾ ڳري ٿو ان جو قصو تمام ڪيو بس تمام ڪيو اهو اسان کي نه کپندو آهي.